السلام علیکم ورحمۃ اللہ، چی حال شمئے؟ برابر اتاں؟ مرچی ما لوٹاں شعبان ءِ ماہ ءِ بدعت ءِ بارے ءَ گپ بجناں۔ بازیں مردم اے عقیدہ ایر کناں کہ 15می شپا شعبان ءَ اللہ ءِ کرا مردمانی تقدیر ءِ فیصلہ بی، جو کہ یک غلطیں عقیدہ ایں۔ اے نہ قرآن نہ سنت، اے دوئیناں چہ ثابت نہ ایں اور اشی ءَ مردم شب بارات گوشاں۔ شب بارات یک فارسی الفاظے، اشی ءَ اگاں عربی ءِ توکا ترجمہ کنے گڑا اشی ءِ مطلب بی لیلۃ القدر۔ شب عربی ءِ توکا لیل بی اور بارات ءَ تو اگاں عربی ءِ توکا کنے قدر بی، یعنی تقدیر، لیلۃ القدر تقدیر ءِ شپ۔ اور ما درو اے چیزا زانیں کہ لیلۃ القدر ءِ شپ رمضان ءِ آخری دہیں شپ ایں، نہ کہ شعبان ءِ 15می شپ ءَ۔ اللہ سبحانہ و تعالی گوشی، حم والکتاب المبین، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین، فیہا یفرق کل امر حکیم، امرا من عندنا انا کنا مرسلین۔ اللہ سبحانہ و تعالی گوشی کہ ما مبارکیں شپا قرآن نازل کتا کہ ما شمارا خبردار بکنیں تمامیں شرا چے، اور ہمے شپا تمامیں حکمت والا فیصلہ باں۔ اور اے شپ کجام ایں؟ اللہ سبحانہ و تعالی گوشی، انا انزلناہ فی لیلۃ القدر، گوشی لیلۃ القدر شپا ما شمئے سرا قرآن نازل کتا۔ اور اے لیلۃ القدر شپ کجام ایں کہ اے شپا مئے سرا قرآن نازل بیتا؟ اللہ سبحانہ و تعالی گوشی، شہر رمضان الذی انزل فیہ القرآن، گوشی اے رمضان ماہ ایں کہ ما شمئے سرا قرآن نازل کتا۔ چہ قرآن رمضان ماہ نازل بیتا اور لیلۃ القدر شپ رمضان ماہ ایں۔ تقدیرانی فیصلہ بیوک والا شپ رمضان ماہ ایں۔ گڑا ما شما چیا شعبان 15می شپ ما شب بارات یا لیلۃ القدر کتا؟ بچا اگاں ما شما شعبان 15 ءَ ہمے شب بارات یا لیلۃ القدر جو شعبان 15 ءَ کننے، اگاں ما ایشی ءَ منائنے، گڑا بزاں ما اے جو آیتاں اللہ سبحانہ و تعالی ءِ، اشاں ما دروگ بند کنگے، نعوذ باللہ۔ شعبان 15 شپ ءِ جو شب بارات ءِ عبادت ءِ، اے نبی صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابت نہ ایں۔ اور ہما چیز کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابت نہ ایں، آ عبادت نبی صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابت نہ ایں، آ مارا کنگی نہ ایں۔ بس اللہ مارا شمارا بدعتا چہ بچانی اور دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بداں۔ جزاکم اللہ خیر و آمین۔